جݙاں بنی اسرائیل، او یہودی جیڑھا اندر داخل تھئے عیسیٰ علیہ السلام دے کمرے وچ، او جیڑھا پہلا اپݨا بندہ بھیڄیا نے، اللہ رب العزت اونکوں عیسیٰ علیہ السلام دے ہم شکل بݨا چھوڑیا۔ او اپݨے بندے کوں انہیں پھاسی تے چاڑھ چھوڑیا، سولی تے چاڑھ چھوڑیا، اپݨے بندے کوں قتل کر ݙتا۔ ایں واسطے اڄ ݙینہہ تک یہودی ایں چیز وچ پریشان ہن۔ ہک اے آکھیندے ہن کہ عیسیٰ علیہ السلام زندہ ہے، زندہ تݙاں ہے جو اسیݙا بندہ جو گم تھی ڳیا، تھی سڳدا ہے ہم شکل بݨ ڳیا ہووے۔ اسیݙا بندہ وی تاں گم ہے نا، اوں ݙینہہ دا او ہی نہیں لبھیا، کݙے گم تھی ڳیا کمرے وچ۔ تھی سڳدا عیسیٰ علیہ السلام زندہ ہے۔ اور ہکڑے آکھیندے نہیں، عیسیٰ علیہ السلام اساݙے گناہیں دا کفارہ چا ڳیا۔ عیسائی آکھیندے کہ عیسیٰ علیہ السلام سولی تے چڑھ ڳیا، اساݙے گناہیں دا کفارہ چا ڳیا، ہݨ اساں کن حساب کتاب نہ تھیسے قیامت ݙینہہ۔ اے انہیں دا عقیدہ ہے۔ بہرحال ہر ہک اپݨا حساب آپ ݙیسے، کوئی پیغمبر کہیں کوں نہیں بچا سڳدا، ہر ہک کوں اپݨے اعمال بچائیسن۔ اے قیامت دا منظر ہوسے جو عیسیٰ علیہ السلام کوں اللہ رب العزت اپݨے احسانات ڳݨیسے۔ انہیں آخری رکوع دے اندر سورۃ مائدہ وچ اللہ رب العزت او احسانات ڳݨائے۔ اڄ والی آیات دے اندر اللہ رب العزت فرمائندا پئے، وَإِذْ أَوْحَيْتُ إِلَى الْحَوَارِيِّينَ أَنْ آمِنُوا بِي وَبِرَسُولِي۔ او وقت کوں یاد کر عیسیٰ علیہ السلام، جݙاں حواریں دے دل وچ اساں پاتا کہ میݙے رسول دے اتے ایمان گھن آؤ، ایمان گھن آئے تیݙے اتے۔ حواری ایمان گھن آئے، انہیں کوں میں تیݙے واسطے مددگار بݨایا۔ اے حواری کون ہن؟ اے دھوٻی ہن۔ عیسیٰ علیہ السلام دا گزر تھیا دھوٻی گھاٹ کنے، دھوٻی کپڑے دھوندے کھڑے ہن۔ اے 12 ڄݨے ہن دھوٻی۔ انہیں کوں عیسیٰ علیہ السلام جی دعوت ݙتی دین دی، او مسلمان تھی ڳئے کلمہ پڑھ تے۔ ول عیسیٰ علیہ السلام دے کٹھے رل ڳئے۔ عیسیٰ علیہ السلام جݙاں آسمان دے طرف اللہ رب العزت جݙاں چا گھدا عیسیٰ علیہ السلام کوں، تے پچھوں حواری عیسیٰ علیہ السلام دے منشور کوں چلایا۔ عیسیٰ علیہ السلام والی دعوت لوگ چلائیندے رہے، محنت کریندے رہے، او حواری دین کوں چلائیندے رہے، دین دے کم۔ اللہ رب العزت انہیں دا ذکر فرمایا۔ وَإِذْ أَوْحَيْتُ إِلَى الْحَوَارِيِّينَ أَنْ آمِنُوا بِي وَبِرَسُولِي۔ اے عیسیٰ بیٹا مریم دا، یاد کر اوں وقت کوں جݙاں میں حواریں دے دل وچ پاتا کہ ایمان گھن آؤ میݙے رسول دے اتے۔ انہیں آکھیا، قَالُوا آمَنَّا وَاشْهَدْ بِأَنَّنَا مُسْلِمُونَ۔ اساں ایمان گھن آئے سے، اے ربا، توں اساݙا گواہ بݨ، اساں فرمانبردار سے۔ ایمان آݨ توں بعد حواری عیسیٰ علیہ السلام کنے اللہ دی قدرت دی نشانی ہک منگی، معجزہ منگیا۔ معجزے دی یعنی فرمائش کیتی عیسیٰ علیہ السلام کوں۔ فرمایا، إِذْ قَالَ الْحَوَارِيُّونَ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ هَلْ يَسْتَطِيعُ رَبُّكَ أَنْ يُنَزِّلَ عَلَيْنَا مَائِدَةً مِنَ السَّمَاءِ۔ جݙاں حواریں آکھیا، عیسیٰ بیٹا مریم دا، کیا تیݙا رب ایویں کر سڳدا ہے کہ اتاریا ونڄے اساݙے اتے دسترخوان آسمانی کنے؟ فرمائش، معجزہ منگیا عیسیٰ علیہ السلام کنے انہیں حواریں۔ کیا ایویں تھی سڳدا ہے کہ آسمان کنے دسترخوان آوے، اوں تے کھاݨے لڳل ہون؟ اللہ دے طرفوں قدرت دی نشانی ایجھی ظاہر تھیوے اساݙے سامݨے۔ عیسیٰ علیہ السلام فرمایا، قَالَ اتَّقُوا اللَّهَ إِن كُنتُم مُّؤْمِنِينَ۔ اللہ کنے ݙرو اگر تساں مومن ہوے۔ اے انبیاء علیہ السلام دی تربیت ہے۔ انبیاء علیہ السلام ہر موڑ تے تربیت کریندن اپݨی امت دی۔ عیسیٰ علیہ السلام ایں موقع تے تربیت کریندا پئے حواریاں دی کہ اللہ دا خوف کرو۔ اگر تساں مومن ہو، مومن دا کم ہے کہ اݨ ݙٹھا ایمان گھن آوے، بس تساں ایمان گھن آیو، بس تساݙے ایہو کافی ہے۔ تساں نشانیاں کیوں منگدے؟ تساں میݙے صحابہ ہیوے۔ حواریاں آکھیا، ایہا ڳالھ کونی۔ قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا۔ اساں چاہندے سے تاکہ اساں کھاؤں اوں دسترخوان وچ طعام، اور اساݙا دل مطمئن تھیوے، دل کوں اطمینان واسطے، ورنہ ایجھی ڳالھ کونی۔ جی حضرت ابراہیم علیہ السلام آکھیا نا اللہ کوں، وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى۔ جݙاں ابراہیم علیہ السلام شام دے وچ آیا کہ ݙٹھس پورا شہر تباہ، لوک مر ڳئے ہن۔ تے ابراہیم علیہ السلام آکھݨ لڳا کہ اللہ، اے کیویں زندہ تھیسن قیامت دے ݙیہاڑے؟ اے جو مر ویندے ہن بندے، اے دوبارہ قیامت دے ݙیہاڑے کیویں اٹھسن؟ کیا ابراہیم علیہ السلام دے ایمان وچ کوئی شک ہے؟ اللہ رب العزت ایہو سوال کیتا ابراہیم علیہ السلام۔ قال أولم تؤمن، کیا ابراہیم تیکوں ایمان کونی میݙے اتے؟ ابراہیم علیہ السلام آکھیا، قال بلى ولكن ليطمئن قلبي۔ اے ربا، تیݙے اتے ایمان ہے بغیر کہیں شک شبے دے، لیکن دل کوں اطمینان واسطے میں آکھیا، ایجھا نمونہ میکوں دنیا تے ݙکھا۔ اللہ رب العزت فرمائے، ٹھیک۔ قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا۔ چار قسم دے پرندے گھن آ، انہیں کوں ذبح کر، انہیں دا گوشت ٹکڑے ٹکڑے کر، ول او پہاڑیں تے تقسیم کر آ، ول توں انہیں پرندے کوں سݙیسیں، او زندہ تھی تے بھڄدے ہوسن تیݙے طرف۔ قیامت دے ݙیہاڑے وی میں ایویں تساں انسانیں کوں سݙیساں، تساں قبریں وچ اٹھ تے بھڄدے ہوسو حشر دے طرف۔ سارے کٹھے تھیسے۔ ابراہیم علیہ السلام ایویں کیتا، پرندے کوں پکڑ تے، ذبح کر تے، ٹکڑے کر تے، انہیں دے گوشت دے ٹکڑے پہاڑیں تے الگ الگ تقسیم کرائے۔ ول ابراہیم علیہ السلام انہیں پرندے کوں سݙیا تے او پرندے زندہ تھی تے بھڄدے آئے ابراہیم علیہ السلام۔ اتھاں بھی حواری ایہو آکھیندے پئے ہن، قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا۔ اساں چاہندے سے کہ اساݙے دلیں کوں اطمینان تھیوے، ورنہ اساݙے ایمان وچ کہیں قسم دا شک کونی، اساکوں اللہ دی ذات دے اتے یقین ہے۔ ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين۔ اساں ڄاݨ گھنوں، تصدیق کر گھنوں جو توں اکھیندا ہیں اوہ سچ ہے، تاکہ اساں بھی گواہی ݙیوں لوکیں دے سامݨے کہ اساں عیسیٰ علیہ السلام دے ہتھ تے ایہو معجزہ ݙٹھا ہے۔ اللہ رب العزت فرمایا، قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء۔ اے عیسیٰ علیہ السلام آکھیا اپݨے رب کوں، اے اللہ، اے رب اساݙا، اتار اساݙے اتے دسترخوان آسمانے کنے، تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية۔